السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اے تے ڄلدوں کھوہ تے، جتھاں میں واڑ رہی پیا، ݙو کھوہ ہن۔ ہک کھوہ تے ڄلداں، جتھاں میں واڑ رہی پیا، او تسا پئے، گھاہ وی تسا پئے، آہدے پئے ہن ٻیلی سیو پاݨی آوݨ والا ہے۔ ݙیہداں سیو پاݨی آئے کائے نہ، او ڄل ݙیہدوں۔ تے تہاکوں اے ماحول وی ݙکھلینداں ٻیلی، اے ماحول ہے۔ تے اتھاں کر پہلے ساری مکئی ہئی۔ اے تے کپیج ڳئی ہے، گھن ڳئن۔ ولا ہݨ جا اتھاں ویلی ہے، ہݨ پتہ کیا رہیندن۔ تے حالی پتہ کائنی۔ تے میں ہݨ اݙیں ڄلدا پیاں، واڑ وی اپݨا ݙکھلینداں تہاکوں۔ چھتیال تے ڳیا میں، او مکئی جیڑھی رہیمی جھنجھݨ رہی پیاں، اوکوں وی پلا آیاں۔ تے ولا جیڑھے تل ہن، اوکوں وی پلا آیاں۔ ہݨ اݙیں ݙیہداں ڈیزل مہانگا ہے ہک۔ او اݙیں متاں سیو پاݨی لڳ ونڄے، ذرا فائدے چ آویسی۔ او پیٹر جیڑھا پیندے ڈیزل کوں، ولوڑ سٹیسی۔ تے ہݨ اے اتنا کائنی پیندا، میں آہداں ٻیلی ولا سیو پاݨی طاقت ہے، او ہی لا ݙینوں، سپرے وی مرینداں، ذرا مچھری لڳی پئی ہس۔ ایندے اتے محنت کر چھوڑوں تے ہݨ ڄلداں پیا، اوڑے ہی لنگ کنے ڄل ݙیہداں، اپݨا واڑ وی تہاکوں ݙکھلینداں، گھا نہیں ہم۔ تے ولا تہاکوں سارا کجھ اتھائیں ریویو ݙینداں ٻیلی کائنی آیا کیا ہے، نال ولا مچھلیاں ہی آندیاں رہندیاں۔ دوستو، تہاکوں ایں ماحول ݙکھالاں، ݙیکھو، جھنجھݨ کے جیڑھیاں پھلیاں چاتی پئے۔ اے ݙیکھو، ایندیاں جیڑھیاں ولا پھلیاں تاں ایندے وچ ولا بیج ہوسی۔ او بیج اندے پہلے ایکوں سکیسن، پھلیاں جیلے پیلیاں تھی ونڄن، کاٹھاں بݨ ونڄن، ولا پچھے ایندا بیج ہوندے، ولا اے جھنجھݨ رہاوݨا پئے ویندے۔ جیڑھے ایندے اڳلے کنڈے ہن تاں سوئی بݨی کھڑی ہے، ایویں چنبھیندیاں ویندیاں۔ میں وݙا چا کیتم جھنجھݨ اپݨا، اوݙو چھتیال توں، میݙے کھوہ دا ناں چھتیال ہے۔ ولا اتھوں وݙا کیتم، اوندیاں پھلیاں ہن، او دی چو لڳدیاں ہن، چیل تے سارے ٹھنگے ٹھنگے ہن، خون آ۔ اللہ کرے سیو پاݨی آیا پیا ہووے، پتہ کائنی۔ کل صاف ودے کریندے، اوں ݙینہہ کجا، ولا میں کہ متاں آوے، ولا وارا ہی ݙینہہ میݙا ہے۔ ہݨ ݙینہہ ڄلدے پیوں، تے جھنجھݨ ایݙو ساری جا خالی تھی ڳئی ہے۔ دوستو، میں کھوہ تے آ ڳیا، اوݙو اپݨا تہاکوں ریویو ݙکھال آیا۔ ہݨ ݙینہہ آ ڳیا، جوار کوں پلیندا پیاں، تے تل پلائمی۔ تے اے ہݨ دنیا داری اپݨا جیݙو کیݙو تل ہن، تے ٹھڈی ٹھڈی چھاں ہے، سرہیں تلے ٻیٹھوں یا سرہیں تے چڑھ ٻہوں۔ اے مسجد ہے، اے ٻہوں پراݨی ہے، ساݙے وݙیاں دے وݙے ݙیکھ ڳئن، یعنی تریجھی چوتھی پیڑھی ہے اے مسیت کوں ݙیہدی آندی ہے۔ دوستو، ٻہوں پراݨی مسیت ہے، یعنی 200-300 سال ایکوں تھی ڳئے نے، بݨی پئی ہے۔ تے نلکا وی لڳا کھڑے، اپݨا نلکا وی لئی کھڑوں۔ اے بھرا ودے، اے وی میݙے کٹے ودے، پلیندا ودے اپݨا۔ ہݨ او تہاکوں تل ݙکھالاں، اپݨا پیٹر ݙکھالاں، ولا جیڑھی مکئی میں چھٹی پیاں ݙو وکڑیں تے ٻیلی اور ہاتھ سٹیم، او وی تہاکوں ݙکھلینداں۔ تے اے میݙا جھنجھݨ ہے، اے رے ݙیکھو، اے جھنجھݨ ہے دوستو، ولا ایکوں ہݨ پاݨی ݙے یا پرسوں۔ تے اے ہݨ تھیندا پئے ماشاءاللہ، اے ݙیکھو ہݨ سرہیں دی کتنا ٹھڈی چھاں چھاں ہوا ہے، ہوا ہے تے کتنا ٹھڈی یخ چھاں ہے۔ تے دوستو، اے ہݨ تہاݙے نال ڳالھ کریسی، ٻیا ہک نکا وپاری ودے۔ ہݨ ایندے کنے پچھدوں ٻیلی کیا ہے، دا میکوں کیوں ودا سݙینی؟ ہاں، دا کیوں ودا سݙینی؟ بیام توں تتری نہ دا کیا کرݨا ودی؟ تیݙا کوئی کم تے کائنی۔ ادا میں تئیں نہیں آیا ودا اپݨے کھوہ تے، تیݙا کیا واسطہ؟ میں اپݨا پاݨی لئی وداں، تل پلائمی، ہݨ میں اپݨا گھاہ پلیندا پیاں، تیݙا کیا واسطہ؟ ادا میں کہ کوئی آیا ودے، کوئی اتھوں ݙیکھ بھال کرݨ آیا ودے، ٻیلی چوری کرݨی ہے، اوں میں توں تیرے کنے دروکا۔ ہاں، وے ونڄ ہاں، ایں چوری کرݨی ہے، اوں چوری کرݨی ہے، میں ایں کائنی کریندا ودا، میں اپݨے کھوہ تے آیا وداں اور میں اپݨی رڑھ کوں پاݨی ودا پلیندا۔ توں کتھوں دی کھیت دی مولی ہیں، جتھوں دی نکل ونڄ۔ میں نال ڳالھ کر، توں درکدا کیوں وینی؟ ہیں؟ میں نال ڳالھ کر، درکدا کیوں وینی توں؟ میں ڳالھ کیوں کراں؟ میݙا اوݙے پاݨی تھی ڳیا، میں اوکوں وکڑی کوں ونڄ ݙیہداں ٻیلی کیا ہے، کیا حال ہے۔ میں اپݨی ویڈیو بݨیندا ودا، تیݙو خیر تاں ہے؟ میݙو خیر ہے، توں لوڑ نہ ماری کر۔ توں ونڄ توں جیڑھی بلائیں توں ونڄ، کھوہ دا کوڑ منا دی مالک اتھاں ودے، او پاݨی جی سئیں۔ او ہنے میں نہ لوڑ کیاں پیا مرینی، آیا وا تے ودے۔ ایکوں آکھ تال ونڄ، ڳئے کوئی ڳالھ یاد کرݨ دی، ایݙے شور ہے اوندے نال چکری ݙینا۔ بھائی جان پچھوں خیر وقت لڳا ودی، پھٹ ونڄ۔ میں ایݙے ٻئے سریں تے ویندا پیا، جیڑھے سریں کھڑے میݙے اپݨے سریں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے سریں ہے، اے ترائے کھڑے ہن۔ ٻیا اے کھڑی، ٻئے پرو ودے، اے ٻئے اے کھڑے ہن، اے ہن۔ اے ٹالی وی میݙی ہے۔ اے جیڑھا ساری جیڑھی زمین وی ہے، اے میݙی اپݨی ہے۔ میں اپݨا تل رہی پیاں، اینکوں حالی ہے چا سٹیم، جیلے کݨک ہوسی، ہوں لے کݨک رہیساں گے۔ اتھوں تہاکوں کھڑ تے ڳالھیں ݙساں تے ریویو ݙیواں۔ ٻیلی کیا تھیندا پئے کھوہ تے، میں کیا کم کریندا رہناں۔ اے ݙیکھو، اے میݙے تل ہن۔ پتہ نہیں الا وکدے ہن کائنا، پرو تے سکے پئن۔ یعنی گھاٹے بٹ ساوے چوتھ ہووے نا۔ او لدھا وپاری اندا پئے ہݨ۔ اے چاتا ہوسی۔ ہک دفعہ آیا میݙا عقل تھی ڳیا۔ پتہ نہیں کوں تھی کیا وینے ہݨ۔ ولا ہوسی، ولا ڳالھیں کریسی، تے کچھلے کیویں مرے نہ آندے۔ او بیماری جی کیا ہے؟ ہیں؟ میں کیݙے ونڄاں؟ بھائی جان، میں نمی وینا۔ میں اپݨا کھانا، رڑ کوں پاݨی پلینا کھڑاں، اپݨا روزگار بݨی کھڑاں۔ تیکوں کیا ہے؟ توں اپݨا جیڑھے کم کرینا پیا میں ونڄ۔ تے دوستو، او نال او ریلوے لائن ہے، او پٹڑی تہاکوں ݙسدی پئی ہوسی، پرو۔ او ریلوے لائن ہے، ݙو ترے لنگی ریل گاݙی وی ٹپی ہے، میں ویڈیو بݨا گھدم۔ ویڈیو دا بہانہ بݨا کے توں ہی میں کول پہلے میکوں ݙس تو۔ جٹ ونڄ تو۔ بھائی جان، میں اتھوں دا کائنی، اے ڳالھ بڑی سدھی ہے۔ میں ٻیٹھا ٻئے شہر ہاں، اے میݙا کھوہ ہے، اے میݙی کوٹھی ہے، تیکوں پتہ کائنی یار۔ جتھاں ٻیٹھو نہیں، ول جتھاں کیوں ہے، او دے مالک ہوندی ہے، تیری نہیں۔ او آہدے او مالک ہے۔ او ودے توں نہیں ویں۔ یار، میں تے اوندا پتر ہاں، میں کم کرینا ودا۔ تیکوں کیا ہے یار؟ تیکوں کیا ہے؟ لوڑ کیوں ماری ودی؟ میکوں کجھ نہیں۔ توں ونڄ تاں پہلے، تیرا نہیں ہے۔ ویڈیو دے بہانے تے بولوں پڑی ہوندی میکوں۔ مار سریر چڑھدا، ونڄ تاں توں۔ ہاں، میں ویساں، توں اپݨا کم کر۔ اے میݙی زمین ہے، کڈھ چھوڑے سئیں۔ تمہارے تن چران تے کتا جھلی کراں۔ یا تے فائر مار، بندے تے بندے سݙوا تے تیکوں فائر مروا ݙیساں۔ اور چڑھدا پئے، ݙیکھو کیویں چڑھدے۔ ہاں۔ اے ݙیکھو دوستو، چڑھدا ݙیکھو، ٻلی ٹرپ چا کھاندے۔ ایویں گزرانہ تھیندے یار۔ لوڑ ماری کھڑے۔ ہاں، او تے چڑھیا کھڑے وے، ݙیکھو۔ کیا تماشا ودی کھڑی ہے؟ کیا ہے؟ چل ونڄ تو۔ ݙیکھو، ݙیکھو، ݙیکھی نہ پئے۔ ہݨ دوستو، ڳالھیں بھولے نال ہݨ کیا تھیندے؟ ہݨ میݙی زمین دے وچ پہہ تے ولا سریں تے چڑھیا ٻیٹھے، ولا میکوں کیا پیا آہدے، نکل ونڄ، توں کون ہی تو؟ جی وے، یار ایندی تاں میکوں سمجھ ہی نہیں پئی آندی۔ اے کتھوں دا؟ او ہݨ ولا اݙی آندا پئے، ڳٹے میݙے پیتی پئے، میݙے سر درد پیا پونے یار، ای نہیں ہونا۔ ایندے ڳالھیں کیا ہوندے سارے متھے نہ لڳن۔ اے، ہݨ ای، ہاں، ہاں جی۔ میں گھدی پیا۔ اے، پھر میں گھدی پیا۔ کیا کون گھدی پیا یار؟ کوئی ختم ہی کون ہے؟ بھائی نہ، نہ کرو، نکل ونڄ تو۔ دوستو، میں ویندا پیا ہݨ، او وکری منڈے تاں، ہݨ ڄلدے ہیں کل والے ولاگ اچ۔ سارے بھراویں کوں سلام۔